تباہی دا تین بائیکاٹو که دا غیر و سازش دی دا غیر و سازش زما استان نظامی تعلیم خرابی دی وجن آغا گیم کو چاہی که وردشی ایکسرسائز نا موبیل گیمونو سر وردش کی گی ایکسرسائز گورا قومی کھیل ہاکی کوا فوٹبال کوا کبڈی کوا کرکٹ کوا زا الحمدللہ کرکٹ کم دا چا دا قصد ولی زا پلیئر ہم الحمدللہ زا کرکٹ کم الحمدللہ خو بیٹنگ نکم بیٹ نے کام خراب کیا ہے بیٹنگ نکم بالنگ کم بالنگ کے چینجا پیس کم ایڈوکیشن تباہی دا دا انگریزانو سازش کی انشاءاللہ انگریزان میں پا سازش کی ناکام کیوں دا موبیل دا گیمون دا چاچا بائی کاٹ شو مکو سٹوڈنٹ ہوئے مکو نوجوانانو مکوئے دا تباہی دا آروائی نیوز والا زمانگ مرگر دی یاسر شامی نمتا سوری دلی یاسر شامی 24 گھنٹے یا سٹوڈنٹ پبجی کاؤ لاسٹ سٹیٹ تا چورا سے رگی پٹاو شمول شا سرچ کا پا سوشل میڈیا دا خورم جاڑی مورم جاڑی سرچ کاؤ گور دا تباہی دا دا ذہن تباہی دا دا انگریزانو سازش دے توجہ ماتیو کسوی چیزا خو ٹچ موبیل امرا سر نشتا فیسبوک ام نکم ٹویٹر و یوٹیوب ام نکم پبجی پری پایر ام نکم او ماسر ٹچ موبیل ام نشتا ماتا چی ماسر خوڑو کی موبیل دے او سادا ماتا پتا دا تا پا وڑو کی موبیل کم دا مارانو گیم کے لکا دا مار انگریزانو کار کڑی دی دیگا وڑو کی موبیل امراوالی دی پا وڑو کی موبیل زان تزبرگ ہوئی کینا منا آدھے کہ ماران سنیک گیم دی آگا سنیک آگا ٹکی سر یو زیکی گی او اگدی گی غٹی گی او کرنج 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 تا کرنج کرنج تر آگلی توجہ یا موبیل دا گیمونو چاچا بائی کارش اور نسوار دی لکھئی چھ نسوار مباح ہے مباح اللہ کہ چستان نسوار تردکی گی نو پتوی سر ورکے ظالمہ مونگتا ماحول خراب ہے زمان تحقیق دا سوشل میڈیا دی زمان نسوار دا مسواک زد دی مسواک سرا خل پاکی گی نسوار و سر خلا سخاکی گی نسوار و سر خلا نسوار و سر خلا مشرائن نوی داغی پا جیب کے پرات دی نسوار و سر خلا مسواک سنت دی که نسوار سنت زمان سر دو علماء دی بل مولا نمانم پا دی مسئلہ کی حسن جان شہید رحمت اللہ علیہ فرمائل وچی کم سڑی نسوار کئی وی دا نسواری نا پا کائنات کے پہل نپرت خزا کئی وی خزا تجھ منا لرکا دا خلا دی وی خدا نپرت کئی اور دیر بابا جی و پا دارلوم حقانے کے فرمائل وی نسواری سڑی پا خلا کی آغا شی ورد چی سعودی و دوبے والا عربی ورزی وی نسواری پا خلا کی آغا شی ورد چی ما یخرجو من دبر الدجاجہ ما یخرجو دو جاجہ چرگی تا ہوئی دوبر سمجھتے ہو وہی چیزا چرگی شامتوں نا کم شیر ہو یا دل تک دی دل تا دا سا کار دی دا سا طریقہ دا او یو بوجے پا 20 روپے شوی 500 بوجے 100 روپے شوی دا یوی میاشتی 3000 دا یو کال دا نسوار و خرچہ 36000 روپے دی مہنگائی ہے مہنگائی نہیں نسوار ہے مہنگائی ہے دا زمان دا رزق الحمدللہ من پا تبلیغ کے پا مدرسہ کے دا مسئلہ دا کری دا وما من دابت فی الارض الا علی اللہ رزقها مخفظ مکبانی زندہ سار تا رزق سوک ورکی پیشوگان دا رزق سوک ورکی پا دے اللہ خوشحالی کی زر زروائی سپول رزق سوک ورکی منگکان رزق سوک ورکی انسانان رزق سوک ورکی غیان رزق سوک ورکی چیلون رزق سوک ورکی سپولا رزق سوک ورکی سپی دکانداری کئی پلاسے شتا دا سپو مارکٹ شتا او غٹ گلڈان سپی پاکے 18 گریڈ شتا آج تک سپو چرتال کری چطور سپی صبر کہ سپی سڑک سراوتی او علتا کی اغوار کتری گیر چاپیرا او گلڈان تقریر کی او اگا غپ کی او اگا تقریر کی چھے انسان اتنے حریص ہو چکے ہیں انسان اتنے لالچی ہو چکے ہیں انسان اتنے ظالم ہو چکے ہیں کہ گوشت ہڈیوں سمیت اڑا رہے ہیں ظالموں ہمارے لیے ہڈی کو بھی نہیں چھوڑتے چرگان سردا ہڈو کو خوری سپو خو سپوری داو نبی سپی مطمئن دی اللہ رزق ورکش بغیر کاروبار تا سرداق لے پریشانی نن دلتا نا پاسی دینے یو دا مسئلہ ختم کے دا رزق ٹینشن ختم کے رازق سوک دی اوہ رازق سوک دی اجدا خبر چے سسٹم گڑوڑی ماتے کسو چے نئے پاکستان میں پرانے پاکستان میں کیا پرک ہے ماتے پرانے پاکستان میں پرندے اڑتے تھے نئے پاکستان میں پیٹرول اڑ رہا ہے اور زی قدر زی وقار لائق صد احترام الحاج خان صاحب نے فرمایا ہے کہ گھبرانا نہیں ہے